ਸਤਿ ਸ੍ਰੀ ਅਕਾਲ, ਤੁਸੀਂ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਦੈਨਿਕ ਮੇਲ ਪੰਜਾਬੀ ਟੀਵੀ। ਸਾਡਾ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ, ਨਾਲ ਹੀ ਦਬਾਓ ਘੰਟੀ ਦਾ ਬਟਨ। ਘੰਟੀ ਦਬਾਉਂਦੇ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਣਗੀਆਂ ਸਾਰੀਆਂ ਖਬਰਾਂ ਉਸੇ ਵੇਲੇ ਉਸੇ ਟਾਈਮ ਤੁਹਾਡੇ ਮੋਬਾਈਲ ਤੇ। ਪੰਜਾਬ 'ਚ ਟਰੈਵਲ ਏਜੰਟਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਮੁਹਿੰਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਹੈ। ਇਹ ਤਸਵੀਰਾਂ ਨੇ ਲੁਧਿਆਣਾ ਦੀਆਂ। ਲੁਧਿਆਣਾ 'ਚ ਪੰਜਾਬ ਪੁਲਿਸ ਨੇ SDM ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਕਈ ਜਗ੍ਹਾ ਰੇਡਾਂ ਕੀਤੀਆਂ। ਕਈ ਟਰੈਵਲ ਏਜੰਟਾਂ ਦੇ ਦਫ਼ਤਰਾਂ ਨੂੰ ਸੀਲ ਵੀ ਕੀਤਾ ਗਿਆ। ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਦਈਏ, ਬੀਤੇ ਦਿਨੋਂ ਪੰਜਾਬ ਦੇ CM ਕੈਪਟਨ ਅਮਰਿੰਦਰ ਸਿੰਘ ਨੇ ਆਦੇਸ਼ ਦਿੱਤੇ ਸੀ ਕਿ ਪੰਜਾਬ 'ਚ ਅਵੈਧ ਟਰੈਵਲ ਏਜੰਟਾਂ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਸ਼ਿਕੰਜਾ ਕੱਸਿਆ ਜਾਵੇ। ਇਸ ਦੇ ਚੱਲਦਿਆਂ ਅੱਜ ਲੁਧਿਆਣਾ ਵਿੱਚ ਮੁਹਿੰਮ ਦਾ ਆਗਾਜ਼ ਹੋ ਗਿਆ। ਲੁਧਿਆਣਾ ਦੇ ਵਿੱਚ 2 ਟੀਮਾਂ ਨੇ ਵੱਖ ਵੱਖ ਜਗ੍ਹਾ ਰੇਡ ਕੀਤੀ। ਕਈ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਤਾਂ ਭਾਰੀ ਮਾਤਰਾ 'ਚ ਪਾਸਪੋਰਟ ਵੀ ਮਿਲੇ। ਕਈ ਦਫ਼ਤਰਾਂ ਨੂੰ ਸੀਲ ਵੀ ਕੀਤਾ ਗਿਆ। ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾਉਂਦੇ ਹਾਂ ਮੌਕੇ 'ਤੇ ਕਿਸ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਹੋਈ ਪੁਲਿਸ ਤੇ ਪ੍ਰਸ਼ਾਸਨ ਦੀ ਛਾਪਾਮਾਰੀ। ਹੋਰ ਦੱਸ ਦੋ, ਹੁਣ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਨੇ? ਬੰਦ ਕਰ ਦੋ ਯਾਰ, ਬੰਦ ਕਰ ਦੋ। ਅਦਰਵਾਈਜ਼ ਯੂ ਵਿਲ ਬੀ ਲਾਇਬਲ ਫੋਰ ਦੈਟ। ਆਈ ਵਿਲ ਨੋਟ ਨਹੀਂ ਹੋਤਾ, ਠੀਕ ਹੈ? ਸੁਪਰੀਮ ਕੋਰਟ ਦੀ ਰੂਲਿੰਗ ਹੈ ਨਾ, ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਦਾ ਰੋਲ ਵੀ ਨਹੀਂ ਹੈ। ਥੋੜੇ ਦੱਸੋ ਵੀ ਚੰਗੀ ਹੈ, ਵੇਟ ਕਰੋ ਥੋੜਾ ਜਿਹਾ, ਬਾਅਦ ਨਾ 10 ਮਿੰਟ ਕੰਮ ਕਰ ਲੈਣ ਦੋ। ਜਿੰਨਾ ਜਿੱਤੀ ਫ੍ਰੀ ਹੋਵਾਂਗੇ ਉਹਨਾਂ ਜਿੱਤੀ ਸੁਪਰੀਮ ਕੋਰਟ ਦਾ ਜਿਹੜੀ ਮੈਨੂੰ ਦੀ ਕਹੋਗੇ ਇਹ ਗੱਲ ਪਤਾ ਪਾਣੀ, ਚਾਹ ਪਾਣੀ ਹੈ? ਲੋਕ ਲਾਓ, ਲੋਕ
ڈی سی صاحب اور سی پی صاحب کی ڈائریکشنز ہیں جو ٹریول ایجنٹس جن کے خلاف کافی زیادہ کمپلینٹس ہیں ان کو چیک کروایا جا رہا ہے. یہ ایک ڈرائیو ہے جو ایک ویک تک چلے گی جس میں کنسرنڈ ایس ڈی ایم اور ڈی ایس پی سارے ٹریول ایجنٹ جو ریگولیٹریز کے تحت کام کرتے ہیں ان کو چیک کیا جائے گا, بنتی کاروائی کی جائے گی. آج لدھیانہ میں دو ٹیم, دو الگ الگ ایس ڈی ایم اور ڈی ایس پی کے ساتھ میں سپورٹڈ بائی 8 to 10 ایس ایچ اوز الگ الگ جگہ پہ ریڈ کر رہی ہے. ابھی تک 4-5 جگہ پہ ریڈ ہو چکی ہے, باقی ڈیٹیلز ہم آپ کو بعد میں سارے دے دیں گے. سر سرکار کی اور سے کوئی نردیش بھی جاری ہوئے اس کو لے کے؟ قانون بنا ہوا ہے سرکار کی طرف سے آلریڈی, اینڈ وی آر باؤنڈ ٹو فالو دیٹ, امپلیمنٹ دیٹ. اور معاملہ درج ہوا ابھی تک کوئی؟ ہاں جی ہاں جی, کروا رہے ہیں. ابھی تو ہم آئے ہیں, سرچ ہو رہا ہے, چیک ہو رہا ہے, معاملے بھی درج. ضلع ڈی سی صاحب والوں تے سی پی صاحب والوں جو ریڈ کرنے حکم ہوئے ہیں, کئی شکایتیں آ رہی سی, کافی شکایتیں آ رہی تھی ٹریول ایجنٹوں کے گیس, جن کی شکایتیں تھیں ان کو ہی ابھی ان کے اوپر ریڈ کر رہے ہیں ٹیمز بنا کے, اے سی پیز, ایس ڈی ایم, ساتھ میں ایس پی صاحب بھی ہیں اور ریڈز کر رہے ہیں. اگر کہیں کہیں بھی کچھ الیگل مل رہا ہے اس کو پورے مال کو سیز کر رہے ہیں اور جو بھی کاروائی پولیس کی طرف سے ہوگی ایز پر رول ہوگی وہ کی جائے گی. سر کتنے پاسپورٹ ملے اور کیا شکایت ملی تھی آپ کو؟ شکایتیں تو کچھ ایسے آتی ہیں پولیس کے پاس کہ ہمارے سے ڈیوپ کر لیا, ہم سے 25,000 روپیہ لے لیا, 1,00,000 روپیہ لے لیا, ویزا لگوایا نہیں. ایسی شکایتیں آتی تھیں, پیسے واپس نہیں دیتے, ویزا واپس نہیں دیتے, جہاں پاسپورٹ لے لیتے ہیں پاسپورٹ واپس نہیں دیتے, ایسی شکایتیں تھیں. ابھی کتنی پاسپورٹ ملے ہیں آپ کو؟ ابھی کچھ پاسپورٹ گنے نہیں ہیں, اسی اے ٹو زیڈ ہے ٹریول ایجنٹ, اسی سے ملے ہیں پاسپورٹ. پچھلے وہاں سرچ چل رہی ہے, وہاں سرچ چل رہی ہے, وہاں تو سبھی کے خلاف ہوگی, سبھی کے خلاف ہوگی, ٹیمیں بنی ہوئی ہیں سبھی کے خلاف. دیکھو ایسٹ میں تو ایس ڈی ایم ایسٹ ہے اور اے سی پی کنسرنڈ ہے ساتھ میں, اور ایسے ہی ویسٹ میں بھی ہوئی ہیں, وہ آپ کو ڈی سی صاحب یا سی پی صاحب ہی بتا پائیں گے. نہیں ہم نے تو ابھی ایک بلیسنگ پہ کی ہے, دوسری اے ٹو زیڈ کی ہے, کچھ آگے ایک دو اور ہیں اس پہ کریں گے چیک. کتنے پاسپورٹ وغیرہ برآمد ہوئے ہیں؟ پاسپورٹ ابھی آپ کو دکھائے ہیں, آئی تھنک 14-15 پاسپورٹ ہیں. سر کسی کی شکایت پہ کاروائی ہو رہی ہے پنجاب سرکار کی؟ تو اسی کے تحت ہوتی ہے, جیسے شکایتیں بھی آتی ہیں.
तो शिकायतों के बेसिस पे ही हो रही है। सर कोई सरकार की ओर से निर्देश भी जारी हुए हैं? सर तुम्हें हिंदी डाटा।